طبعا انا ما احكي لكم اللي صار بيه. طلعت من الامام الحسين سلام الله عليه، كان عندي فكرة موت، حذاء مالتي تكه وتكه، قلت خضيع هذا زين، ظل انتظر التكه الثانية، ما خليت لي، رحت ادور وصار لي ساعة افتر ادور، تكرمون، على شحاطه وغيره. هنا طبعا متوجهين لزيارة الإمام الحسين عليه السلام، ما شاء الله زيارة مليونية. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك يا أبا الشهداء، السلام عليك يا أبا عبد الله الحسين، اللهم صل على محمد وآل محمد. هنيئا إلى الوجه لا زيارة الأئمة الأطهار. ما شاء الله أجواء تخبل. على محمد وآل محمد. السلام عليك يا أبو عبد الله، السلام عليك يا سيد الشهداء، اللهم صل على محمد وآل محمد. ما شاء الله هنا لنا مكان نصلي بصلاة الزيارة مال زيارة الإمام الحسين، ما نحصل مجال. اللهم صل على محمد وآل محمد. هنا ان شاء الله متوجهين لزيارة الامام العباس عليه السلام بعد ان زر الامام الحسين سلام الله عليه. السلام عليك يا ابا الفضل العباس، السلام عليك يا قمر العشيرة، اللهم صل على محمد وآل محمد. طبعا هنا أنا ما قدرت ازور بسبب الازدحام. اللهم صل على محمد وآل محمد. اللهم تقبل منا هذا القربان يا رب العالمين يا الله. اللهم تقبل منا الزيارة، نسألك اللهم القبول يا رب العالمين. طبعا هنا ما احكي لكم اللي صار بيه. طلعت من الامام الحسين سلام الله عليه، كان عندي فكرة موت، حذاء مالتي تكه وتكه، فقلت خضيع هذا زين، ليش يظل انتظر التكه الثانية، ما خليت لي، رحت ادور وصار لي ساعة افتر ادور، تكرمون، على شحاطه وغيره.